43 ءِ تاکو بکنگ ءَ۔ اور بولنگ ءِ گپ بیت تو شروعاتی کجام کہ دہیں اوور است اتاں، شوقی رنگے دور دیگ بوتگ اتاں۔ اور پدا چاریں اوور ءَ مس فیلڈنگ گندگ ءَ انچو لگی کہ 30 35 رن مس فیلڈنگ ءَ دیگ بوگ ءَ، چوکا رن بال بوگ ءَ، انرجی گندگ ءَ جوانانی نیمگ ءَ چی سنگل بال چوکا بوگ ءَ۔ تو چی سمجھے کہ جوانانی غیر ذمہ داری ءِ وجہ چی ای ٹارگٹ 144 ءَ شوشو ءَ پریشر کو بیٹنگ لائن فلاپ بو یا شمئے واقعی بیٹنگ لائن ہمے رنگ ءَ ایں کہ مرچی ءُ گوستگیں میچ ءَ ہمے رنگ ءَ گندگ ءَ اتکگ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما عاصم بلوچ اور آئی ءَ مبارک باد کہ مرچی ویل فائٹ ہوتے میچ کرتے اور میں آؤ مہمانانا شکریہ کہ مرچی میچ چارگا اتکگا۔ اوورآل اگر ٹیم ءِ پرفارمنس ءَ بچارے، شروعات ءَ پلان ہمیش کہ 7 رن تقریباً کہ ٹیم ءَ بدارا۔ واقعی گڈ بولنگ شروعات ءَ، بلے پدا کھلاڑیانی مس فیلڈ ایکسپیکٹ نہ بوتا، اوڑا 135 رن بنے انیل اور سنگت ءَ۔ امید ہمیش کہ شریں مارا اسٹارٹ بکن تو۔